تے آکھو جو کجھ، آکھو جو کجھ پر ایہہ مخلص نہیں۔ آکھو جو کجھ پر ایہہ مخلص نہیں۔ بھاویں اپنا ہے گھر مخلص نہیں۔ ڈس ظامی کہیں تے کیا شکوہ مخلص نہیں۔ ساڈے اپنے لیڈر مخلص نہیں۔ تے ہک گالھ حاکم میں وقت نال جو اے وقت تے حاکم، اے وقت دا حاکم سن، ساڈی تہذیب ثقافت وکھری ہے۔ اے وقت دا حاکم سن، ساڈی تہذیب ثقافت وکھری ہے۔ ساڈیاں ریتاں رسماں وکھریاں ہن، ساڈی ضیافت وکھری ہے۔ تے اساں لوک بھرم تے شرم والے۔ اساں لوک بھرم تے شرم والے، سک نال عنایت وکھری ہے۔ ساڈے اعلیٰ خلق کوں جگ من گئے، ساڈے دل وچ چاہت وکھری ہے۔ پر سمجھیں نہ کمزور ساکوں۔ واہ واہ، واہ واہ۔ پر سمجھیں نہ کمزور ساکوں، حق کھسن دی جرأت رکھدے ہیں۔ سر ظامی گھول گھما ڈیندوں، ایں ماں دی عزت رکھدے ہیں۔ سر ظامی گھول گھما ڈیندوں، ایں ماں دی عزت رکھدے ہیں۔ تے آخر وچ ہک قطعہ جو کہیں دیاں کیوں ونج کروں، کہیں دیاں منتاں کیوں ونج کروں، ہر منصوبہ اپنا ہووے۔ وت کوئی ظامی حق نہ کھاسی جیکر صوبہ اپنا ہووے۔ تے میکوں دلچور بھائی ہوراں دی ہک ڈو ڈوہڑے، ہک شعر یاد آندا پئے صوبے دے حوالے نال۔ سئیں میرے وڈے بھائی غلام مصطفیٰ دلچور سئیں ہوراں دا جو روح جیکر ساڈے نہیں رلدے، روح جیکر ساڈے نہیں رلدے، کر ساکوں آپ توں انج ڈیوو۔ جے لوک سرائیکی نہیں بھاندے، کر دیس تے صوبے پنج ڈیوو۔ بڑی مہربانی۔ واہ۔